سلام و دروت و درہبات منی واجہیں براسان، ہاتونیں ماس و گہاران۔ شمئے عید قربان مبارک بیت۔ و یہ عید، ایرگیں عید کہ مردم تمام پریشان انت۔ اللہ جان پریشانی زوتر بزوری، آوانی کہ مریضاں اللہ جان شفا اش بدنت، آوانی کہ وتی عزیزان اش دستش دات، اللہ جان صبر اش بدنت۔ بہرحال من گوں شما مچنی گما شریکداروں، شریکوں۔ من یک متنی و یک عکسی تہ یک گروہی یہتت، یک گہاری نمشتگ کہ من 15 سالگ بوتگوں، منی سرا و قسمت گوں یک اوگانی جتہ و یہ اوگان آدی گوشتگ کہ من مثلاً جن و زہگ نداری، پدا من یاورتہ اوگانستان و ہنو سے دوتک خدا منا ششی داتہ و من ہمنگو گرفتار و وتی آ پسے و براسانی ناماری نوشتہ۔ ہنو یہ منی توارا گوں ہمے متنا گوں ہمے عکسا، ہمے ایرانشہر گروہاں دیم دات۔ اگر کسی شی موضوع خبری داشت، حتما منا خبر داں۔ منی شمارہ واتساپ 0938 317 75 97۔ و ہر کسی شی وارثی را درست کرت و زانتی، منا حتما خبری دت، من یہ موضوع پیگیر بیں۔ اللہ شمارا مچنا سلامت کن، سلامت بیت۔ شمئے پادانی ہاک، رضا بلوچ، سفیران مہر بلوچستان۔